أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم يقيم بمكة حرما يطوف بالبيت ما شاء. ئاندىن كېيىن بۇ ئادەم مەككىدە تۇرىدۇ. مۇھرىم، يەنى ئېھرام بولغان ھالەتتە، ئېھرام باغلىغان ھالەتتە، يەنى ئېھرام چىقماي مۇشۇنداق تۇرىدۇ. ھالىتىكى بەيتۇللانى خالىغان مىقداردا تاۋاپچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئالدىنقى دەرسىمىزدە مانا بۇ ئادەم ئېھرام باغلىدى، ئېھرام باغلاپ كېلىپ، مىقاتتىن ئۇنىڭدىن كېيىن قانداق ئىش قىلدۇق، ئۇنىڭدىن كېيىن ھەرەمگە كەلدى دېدۇق. ھەرەمگە كەلگەن ۋاقتى ئۆزىدە كەبىنى كۆرىدۇق، قانداق قىلىدۇ، ئۇنى تاۋاپ قىلدۇق، ئۇنى سەي قىلدۇق. سەي قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مەرۋە بىلەن ئىش تۈگىدى. يەنى تاۋاپ ۋە سەي ئىككىسى ئاخىرىدا مەرۋىدە تۈگەيدىغان بولدى. تۈگىگەندىن كېيىن بۇ ئادەم تېخى ئېھرامدىن چىقمايدۇ. ئەگەر تاۋاپ ئۆمرە قىلغان بولسىغۇ، ماقۇل، بۇنىڭ بىلەن شۇ مەرۋە بىلەن ئىش تۈگەيتتى. ئۇنىڭدىن كېيىن بېشىنى چۈشۈرەتتى يا قىسقارتتى، ئاياللار بولسا چېچىنى قىسقارتىپ ئېھرامدىن چىقىدۇ، ئۆمرىسى تۈگەيدۇ. ئەمما ما ھەجنىڭكى ھەج ئىپرات بولۇپ، بۇ ئادەم ئۇتتۇرىلا كېلىپلا قىلىدىغان ئىش ئەمدى بۇ. قىلىدىغان ئىش بولغاندىن كېيىن، ئۇ چاغدا ئېھرام يا ھەج تەمەتتۇ، يەنى ھەج قىران بولىدۇ. ياكى ھەج ئىپرات قىلغان ئادەمنىڭ ئىشى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم شۇ مەرۋىدىن ئىشنى قىلىپ بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا شۇ ھەرەمنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە، يەنى تۇتۇپ تۇرىدىغان گەپ، سەككىزىنچى كۈننى ياكى توققۇزىنچى كۈن ئەرىپاتنى ساقلاپ، شۇ چاغدا قالغان مۇددەتنىڭكى ئۆزىدە كەبىنى تاۋاپ قىلىپ تۇرىدۇ. مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، تاۋاپنىڭ ئۆزى پەقەت يەر شارىنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا كەبىنى تاۋاپ قىلىشقا رۇخسەت قىلغان. باشقا يەرنىڭ ھېچنى ھېچقانداق يەرنى تاۋاپ قىلىپ، ئۇ يەردە ئايلىنىپ قېلىشقا قەتئىي بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق ئادەملەر ئافاقىي ئادەم بولغاندىكىن داۋاملىق بۇ يەردە تاۋاپ قىلىش كېرەك. ئىمكان بولسا، تېنى ساغلام بولسا، ماڭالايدىغانلا بولسا. ئەمدى مۇشۇ تاۋاپ قىلىپ تۇردى، تۇردى، تۇردى. بۇ ئادەم ئاندىن كېيىن سەككىزىنچى كۈنى ئەتىگەندە مىناغا چىقىدۇ. زىلھەججە ئاينىڭكى سەككىزىنچى كۈنى. ئەتىگەندە ئېھرامدىن چىقمىدى بۇ ئادەم. ئېھرامدىن چىقمايلا شۇ پېتىم تۇرغاندىن كېيىن بۇ ئادەم سەككىزىنچى كۈنى مانا مىناغا نېمە قىلىدۇ؟ چىقىدۇ ئەتىگەندە. بامدات نامىزىنى ئوقۇپ. بۇ ئادەم ئەمدى گويا كەچكىچە ئۇ يەردە تۇرىدۇ، بەش ۋاق ناماز ئوقۇيدۇ، كەچكىچە ئۇ يەردە ياتىدۇ. ياتقاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەتىسى قوپۇپ، يەنى توققۇزىنچى كۈنى ئەرىپات كۈنى بولىدۇ. ئەرىپات كۈنى بولغان ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم بۇ يەردە بامدات نامىزىنى ئوقۇيدۇ ئەمدى. ئوقۇپ ئەتىگەندە ئاندىن كېيىن ئەرىپاتقا قاراپ ماڭىدۇ. ئەرىپاتقا قاراپ ماڭغاندىن كېيىن، ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، ئەمدى ئەرىپاتتا يەردە مەلۇم يەردە چۈشىدۇ. ئۆزىنىڭكى يا چۈشىدىغان بىر يېرى بار، ياكى ئۆمەك بىلەن كەلدى، ياكى ھەمراھلىرى بىلەن كەلدى، بىر يەرنى يەتىپ شۇ يەردە تۇرۇپ تۇرىدىغان گەپ. تۇرۇپ تۇرغاندىن كېيىن، شۇ بۇ ئادەم قاچانكى ئاندىن كېيىن كۈن قارىلىسا، كۈن چۈش بولۇپ قارىلغان ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم مانا تەرەت ئالىدۇ، يا ئىمكان بولسا ئۇ ئادەم غۇسۇل قىلىدۇ. چۈنكى ئەرىپاتنىڭكى توققۇزىنچى كۈننىڭكى توققۇزىنچى كۈنى قىلىشنىڭكى ئۆزى. مانا بۇ ئەرىپاتنىڭكى شۇ كۈندە كۈن قارىلغاندىن كېيىن، پېشىندىن كېيىن كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىق. بۇ ئەرىپات. بۇنىڭ ۋاقتى شۇ، شۇ. مانا ئاساس نېمىسى شۇ. ئەمما بەزى نېمىدە، ئاشۇ توققۇزىنچى كۈنى، مەسىلەن، يېتالماي، ئۈلگۈرەلمىگەن ئادەمنىڭ ئۆزى تاڭ ئېتىپ كەتكۈچىلىك بولغان ئارىلىقتا، ئاشۇ ئەرىپاتنىڭ ئۆزىدە بىر يېرىم سائەت مىقدارى تۇرۇۋالسىمۇ، مانا ئۇنىڭدىكى مۇزدەلىپىگە كەلسۇن كەلمىسۇن، ئۇ چاغدا ئاشۇ ئۈلگۈرۈۋالسا، بۇ ئادەمنىڭكى ھەج، ھەج بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەج دېگەن ئەرىپات دېگەن. چۈنكى ئەرىپاتتا تۇرۇش رۇكۇن ھەجنىڭكى ئۆزى. بۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئەمدى رەسمىي ئەرىپاتتا پېشىننى ئوقۇپ جامائەت بىلەن، ئۇنىڭدىن كېيىن شۇ كۈن ئولتۇرۇش بولغاندا تىلاۋەت، دۇئا، ئىستىغپار، تۆبە، تەبلىغ، يىغلاش، ئاللا، پۈتۈن نەرسىلەر شۇ يەردە تۇرىدىغان گەپ. بۇ ھەجنىڭكى رۇكنى. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئادەم شۇ ئەرىپاتقا ماڭغاندىن كېيىن، چۈش بولغاندىن كېيىن ئەرىپاتقا كېلىپ، بۇ ئادەم يا ئىمكان بولسا تەرەت ئالىدۇ، يا تەرەت ئالىدۇ زادى، ياكى بولمايدۇ، ئەگەر ئىمكان بولسا غۇسۇل قىلغىنى ياخشى. ئەمدى بۇ ئادەم پېشىن نامىزىنى ئوقۇيدىغان ئىش بار. ئەمدى پېشىن نامىزىنى ئوقۇغاندىن كېيىن بۇ ئادەم ئەگەر جامائەت بىلەن، ئىمام بىلەن ناماز ئوقۇغان بولسا، پېشىننى، ئەسىرنى، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بىر ئەزان، ئىككى تەكبىر بىلەن ئەسىرنى نېمە قىلىدىغان گەپ؟ ئوقۇيدىغان گەپ. ئىككى ۋاقىت نامازنى. ئاشۇ پېشىننىڭ ۋاقتىنىڭ ئۆزىدە ئەسىرنى ئىككىنى جۈپلاپ ئوقۇيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەزان بىر بولىدۇ، تەكبىر ئىككى بولىدۇ. مۇنداقچە ئوقۇيمىز بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە. ھازىر ئەمدى بۇنىمۇ شۇنداق قىلىدۇ ھازىر ئەمدى. ھازىر شۇنداقچە قىلىدۇ. ئىمام بىلەن ئوقۇغان ۋاقتى ئۆزىدە. ئەگەر بۇ ئادەم ئىمام بىلەن ئوقۇيالماپتۇ، يا يىراقكەن، يەنى چۈنكى ھەرپاتنىڭ كۈنى بۇ ھەج پائالىيىتىگە مەخسۇس ئىگىدارچىلىق باشقۇرىدىغان ئادەم شۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلامىي دۆلەتنىڭكى رەئىسى بولغان، خەلىپە، يەنى باشچى بولغان. بۇ ئادەم ئۆزى بىۋاسىتە قىلاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىۋاسىتە قىلغان. مانا، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئۆزى بىۋاسىتە قوماندانلىق قىلغان. ئەگەر بارالمىغان ۋاقتىدا باشقا بىر ئادەم نائىب قىلىپ ئەۋەتكەن. ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئوسمان رەزىياللاھۇ تائالا، ئەلى رەزىياللاھۇ تائالا ئۇنىڭلار مانا شۇنداقچۇ قىلغان. ئەگەر ئۇلار بارالمىسا، ئاندىن كېيىن ئۇنىڭكى ئورنىغا بولغان نائىبلار، يەنى ئۇنىڭ ئورنىدا تۇرغان مەسئۇل كىشىلەرنى ئۇ چاغدا شۇ بەكەتكەن. بۇلا قىلىتتى ئەمدى. ئەمدى بۇلا قىلغان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلار بولسا شۇنىڭ ناماز ئوقۇۋالاتتۇق. ئەمدى ئۇ بولمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر باشقا نائىب ئەمدى مەسئۇل ئادەم بەكىتىدۇ ھازىر ئەمدى. ئەمدى ئۇ ئادەم بىلەن ئوقۇساق، ئەگەر ئاشۇنداق ئوقۇيمىز. ئەگەر يالغۇز ئوقۇپ قالساق ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ دېسە، بىزنىڭكى ھەنەپىي مەزھەپتە، مانا ھەر نامازنى ئۆز ھەر نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇيدۇ دەپ مۇشۇنداقچۇ قارىلىدۇ. ئەمدى ئۆز ۋاقتىدا مۇشۇنداق قارىلىدۇ دەيدۇ بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتىكى ئىمام ئەزەمنىڭ كۆز قارىشى. ئەمما ئىمام ئەزەمنىڭكى شاگىرتلىرى بولغان ئىمام ئەبۇ يۈسۈپ، ئىمام مۇھەممەد رەھمەتۇللا ئەلەيھنىڭكى رىۋايىتىدە يالغۇز ئوقۇغان، ئىمام ئىقتىدا قىلماي يالغۇز ئوقۇغان ئادەممۇ مانا پېشىن بىلەن ئەسىرنى ئىككىسىنى جۇغلاپ ئوقۇيدۇ دېگەن بۇنداق نېمە بار؟ رىۋايەتچۇ بار ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنىڭ ئاساسەن مانا، ئىككىسىنى جۇغلاپ ئوقۇساقمۇ بولىدۇ. ئەمما ئۇ كۈننىڭ ئۆزى جىددىيلىشىپ كېتىدىغان گەپ. مانا ئامال بار. ئەگەر ئىمام بىلەن ئوقۇساق، ئاشۇنداق ئوقۇيمىز. ئەمما يالغۇز ئوقۇغان ۋاقتىمىزدا مانا ئۇ چاغدا جۇغلاپ ئوقۇساقمۇ، بۇنىڭكى ھېچقانداق بىر نېمىسىچۇ يوق. ئاندىن كېيىن بۇ ئادەم پېشىنى ئوقۇپ بولدى، يا ئىمام بىلەن ياكى جامائەت بىلەن ياكى يالغۇز. بۇ ئادەم ئەمدى شۇ مەۋقىپ دەيدۇ. مەۋقىپ دېگەن شۇ ئەرپاتنىڭكى، ئاشانىڭكى ئۆزىدە، مەيلى، نەدە تۇرسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى ھەرەم، شۇ ئەرپاتنىڭكى نەدىلا قىلساق ھۇدۇدى بار، ھەرەمنىڭكى، نېمە، ئەرپاتنىڭ ھۇدۇدى ئەتراپى، ئۇنىڭ سىرتى چىقىپ كەتمەسلىكى كېرەك. شۇنىڭكى ئىچىدە نەدە تۇرساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ، لېكىن بەتنى ئۆرۈن دەيدىغان بىر يەر بار. ئەمدى بۇ ھازىر يېزىپ قويىدۇ. ئۇ يەردە تۇرماسلىقىمىز كېرەك. ئۇ يەرنى جىق ئادەم پەرق ئېتەلمەيدۇ. ئۇ يەردە تۇرماي، نەدە تۇرۇپ قىلساق، ئاشۇ كۈن ئولتۇرغان قەدەر دۇئا، تىلاۋەت، ئىستىغپار، دۇرۇد، تەكبىر، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇد دېگەننى قىلىمىز. چۈنكى بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىنغان دۇئا، ئىستىغپار رەسمىي ئىجابەت. نېمىشقا؟ مانا بۇنىڭدا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئاللا تائالانىڭكى، مانا مانى قىلما دېگەن ۋاقتى، يېمە دېگەن ۋاقتىمىزدا خاتالىق ئۆتكۈزۈپ قويغاندىكىن، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىنى ئايرىۋاتقاندىكىن، بىر رىۋايەتتە، مانا ئادەم بىلەن ھاۋا ئانىمىز، مانا مۇشۇ يەردە ئادەم ئەلەيھىسسالام ناھايىتى دۇئا قىلىپ، ئاشۇنداق قىلغان، بۇ يەردە قىلغان دۇئانى ئاللا ئىجابەت قىلغان. ئىجابەت قىلىپ، ئاندىن ئىككىسى بىر يەرگە كەلتۈرۈپ، شۇنى تونۇشۇپ، قايتىدىن ھاياتنى باشلىغان. ئۇنداق بولغاندىكىن، چۈنكى بىزدىكى بۇ ھەجدىكى پائالىيەتنىڭكى ھەر بىر قىلغان پائالىيەتنىڭكى ئارقىدا بىر پەيغەمبەرلەرنىڭكى قىلغان ئىشىنى ئەسلەش بار. ئىشىنى ئەسلەش شۇ بار. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ئەرپاتنىڭكى ئۆزىدىمۇ مانا ئاشۇ دۇئا ئىستىغپار. چۈنكى بۇ چاغنىڭ ئۆزىدە قىلىنغان دۇئانىڭكى ئۆزى پەۋقۇلئاددە يۈكسەك نېمىسى، ئىجابىتى. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار. ھەم ئاللا تائالا شۇ ئەرپاتنىڭكى كۈنىدە پەرىشتىلەرگە نېمە دەيدۇ؟ پەخىر قىلىدۇ. كۆردۈڭلارمۇ مېنىڭ بەندىلىرىمنى؟ سىلەر ئانداق قىلدى، مۇنداق قىلدى دەۋاتىڭلار، شۇنداق كۆردۈڭلارمۇ؟ مانا نەچچە يىراق يەردىن كېلىپ، مۇشۇنداق نەچچە مىڭ ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق بىر بەدەن، بىر ئىنساندەك مۇشۇنداق ھەممىسى مۇشۇنداق دۇئا قىلىپ، ئىستىغپار قىلىپ، ماڭا مۇشۇنداق قىلىۋاتىدۇ، كۆردۈڭلارمۇ؟ دەيدىغان نېمە ئۇ؟ بىر ۋاقىت. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ ۋاقىتقا مۇيەسسەر بولغاندىكىن، بىز ۋاقىتنى پۇرسەت بىلىپ، ۋاقىتنىڭكى ئۆزىنى غەنىيمەت بىلىپ، داۋاملىق ئىستىغپار، دۇئا، مۇشۇ پۈتۈن ئېھتىياج بولغان نەرسە دۇئانى شۇ قىلىشىمىز كېرەك. مانا بولۇپمۇ بىز مىللەتلەردەك ئەھۋالىمىز قانداق ھالەتكە كېلىپ قالدى؟ چۈنكى دۇئانىڭكى ئۆزى ئىجابەت، رەسمىي ئىجابەت. بۇنى دا قىلىۋاتىمىز، توغرا، قىلمىساق بولمايدۇ. بۇنىڭكى نەتىجىسىنى بىز بىلمەيمىز. جەزمەن بۇ دۇئانىڭ پايدىسى بار. ئەگەر بۇنىڭغا بولمىغان بولسا، نەچچە قاتار دېيىلدى. ئەگەر بۇنىڭغا بولمىسا، بىزنىڭكى ھازىر لاياقىتىمىز يوق، بۇنىڭ سالاھىيىتىمىز يوق، يا مەلۇم جەھەت بولمايدۇ، بىز بىلمەسلىكىمىز مۇمكىن. بىز ئەمدى بولساق بولدىكى دەيمىز. ئاللا بۇنى بىلىپ ئوبدان بولماي دېگەنگە ئاساسەن، بەلكىم ئۇنى كېيىنكى كېچىكتۈرگەن بولۇشى مۇمكىن. بۇ دۇنيادا ئىجابەت بولسا، ئۇ دۇنيادا بولۇشى مۇمكىن. ئۇنداق بولغاندا بۇ ئۈمىد بىلەن جەزمەن دۇئاچۇ قىلىمىز. بىزنىڭكى بولۇپمۇ، بىزنىڭ دۇئايىمىز ناھايىتى جىق بولىدۇ. ئۆزىمىزنىڭ شەخسىي دۇئا، مانا ئائىلىمىز، بالا-ۋاقىلىرىمىز، مۇشۇنداق ھەر خىل قىيىنچىلىق، ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى مىللەت، ۋەتەن بولۇپ ئىسلامىي دۆلەتنىڭ قۇرۇلۇش شەكلىدىكى بولغان، بىزنىڭكى زېمىنىمىزنى بېسىۋالغان، مۇشۇنداق تاجاۋۇزغا قارىتا بولغان دۇئا، مانا مۇشۇنى بىر ئەسلىگە كەلتۈرۈش بولغان دۇئا ناھايىتى جىق. مانا مۇشۇ دۇئانى قىلىشىمىزچۇ كېرەك. بىكار تۇرماي كۈن ئولتۇرغانغا قەدەر. ئەمدى ئەرپاتتا تۇرىدىغان ۋاقىتنىڭكى ئۆزى، مانا پېشىندىن باشلاپ، شۇ كۈننىكى كەچتە، مانا 10-كۈنى بولىدۇ، تاڭ ئاتقان قەدەر ئاشۇ يەردە تۇرۇۋالساق، بۇ ئەرپاتتا تۇردى دېگەن ھېساب بولۇپ، بۇ ئادەم ھەج ھەج بولىدۇ. ئەگەر بۇ ئادەم شۇ كەلمەكچى يولدا، كەلىۋاتقاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە كۈن ئولتۇرۇپ كەتتى. ياكى 12 بولۇپ كەتتى سائەت كېچە. ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال بېرىپلا تاڭ ئاتقان قەدەر، يەنى ئاشۇ ھەرەمدە تاڭ ئاتقاندا ئەزان ئوقۇيدۇ. تاڭ ئاتقان قەدەر 5 مىنۇت بۇرۇن ئاشۇ يەرگە بېرىپ بىر 5-10 مىنۇت تۇرۇۋالساق، دۇئا قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئىسلام دىنىمىزدىكى ھەججەتۇل پەرز دېگەن گەدىنىدىكى پەرز ھەج بولغان نەرسىنىڭكى ئۆزى بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ گەدىنى ساقىت بولىدۇ. يەنى ھەج ئادا بولدى دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ ئادەم شۇ ئەرپاتنىڭ 9-كۈنى پېشىندىن بۇرۇن تۇرۇپ كەپتۇ. ئۇنىڭدىن كېيىن كېتىپ كەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەج ھەج ئەمەس. ياكى بولمايدۇ، شۇ 9-كۈنى، يەنى ئەرپاتنى نېمە قىلدۇق، 10-كۈنى بولىدۇ، كۈن ئولتۇرغاندىن كېيىن. تاڭ ئاتقاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بېرىپ كەپتۇ ئەرپاتقا. تاڭ ئېتىپ بولغاندىن كېيىن بېرىپ كەپتۇ. شۇنداق بېرىش ئازادىچە كېتىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ھەج ھەج بولمايدۇ. ئۇنى ئىككىنچى يىلى قايتىدىن قىلىش كېرەك. پەرز ھەج ھەج بولمايدۇ، بولمايدۇ. ئەمدى بىر ئادەمنىڭكى مۇشۇ ھەجدە، مانا، ئەرپاتتا تۇرالماپتۇ دېگەندەك، ھازىر دېگىنىمىزدەك، تۇرالمىسا بۇ ئادەمنىڭ ھەج ھەج ئەمەس. ئۇ ئادەم مەيلى قالغان ئېھرام باغلىدى، يەنى ئۇ بولمايدۇ. ئۇ ھەج دەپ ھېسابلانمايدۇ. قالغان يەنە شۇنداق بولسىمۇ، ھەج ھەج بولمىسا، يەنى پەرز ھەج ئادا بولمىسا، ئۇ ئادەم قالغان پائالىيەت قىلىپ تۇرىدۇ. قالغان پائالىيەت ئوخشاش قىلىپ تۇرىدۇ، ساۋاب بولغاندىن كېيىن. ئەمدى بۇ ئادەم، شۇ ئۇلار قانداق قىلدى ئەمدى؟ پېتىپ كەتكەندىكى تاۋاپ قىلىدۇ، سەئيى قىلىدۇ، ئېھرامدىن چىقىدۇ. ۋە ھەجنى شۇنىڭ بىلەن بۇ ئادەم تۈگىتىدۇ. ما ئۈلگۈرەلمىگەن ئادەمنىڭ گېپى ئەمدى. ئۈلگۈرگەن ئادەمچۇ؟ ئەمدى ئۈلگۈرگەن ئادەم ئەمدى، پېشىندىن يېنىپ كۈن قارىلغاندىن تارتىپ نامازشامغىچە كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا شۇ دۇئا تىلاۋەت بىلەن ئۆتۈپ تۇردۇق. مانا بۇ جەبەلۇر رەھمە دەپ بىر يەر بار. ھازىر يوغان تاشلىق قىلىپ قويغان. بۇ ئەڭ ئۇلۇغ جاي دەپ قارىلىدۇ. ئەمما ئۇ يەرگە بارساق تېخى ياخشى. ئۇ يەرگە بارماي جايىمىزدا تۇرۇپ قالغىنىمىز ئۇمۇچۇ بولىدۇ. ئەڭ ياخشىسى ئەگەر ئاشۇ يەرگە بارالىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ يەرگە بېرىپ قالغان دۇئا ئىجابەت. چۈنكى جەبەلۇر رەھمە دېگەن رەھمەتنىڭ تېغى. ئاللا تائالانىڭكى رەھمەت قىلغان شۇ يەنى رەھمىتى شۇ تاغقىچە چۈشكەن. ئادەم ئەلەيھىسسالام ئاشۇ يەرگە نېمە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئەگەر ئىمكان بولسا، ئاشۇ يەرگە بېرىپ قىلغىنىمىز دۇئانىڭكى ئۆزىنى، بۇ نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى بولىدۇ. ئەمدى شۇ ئەرپاتتا بىز تۇرۇپ بولدۇق. ئەرپاتتا تۇرۇپ بولغاندىن كېيىن، قاچانكى ئەمدى كۈن ئولتۇرسا، كۈن ئولتۇردى. كۈن ئولتۇرغاندىن كېيىن، كۈن ئولتۇرۇشنىڭ ئالدىدا چىقىشقا بولمايدۇ. شۇنداق كۈن ئولتۇرىدۇ. ئولتۇرغاندىن كېيىن ئاندىكى بۇ ئادەم، مانا، ئىمام بىلەن مۇزدەلىپىگە قاراپ ماڭىدۇ. ئىمام بىلەن دېگىنى، شۇ چاغنىڭ ئۆزىدە ھازىر دېگىنىمىزدەك، ھەج پائالىيىتى باشقۇرىدىغان دۆلەت تەرىپىدىن، ھاكىمىيەت تەرىپىدىن، شۇ دۆلەتنىڭ باش رەئىسى بولىدۇ، ئىسلام ھاكىمىيەتنىڭ، ياكى ئۇنىڭ نائىبى بولىدۇ. مانا بۇ ئادەم ئالدى بىلەن بۇ ئادەم باشلايدۇ. ھەممە ھەج پائالىيىتى مۇنداق قىلسا، ئانداق قىلسىلەر دەپ. بۇ يەردە بىزنىڭكى ھەج پائالىيىتىنىڭ ئۆزى بىر نېمىلىك بار، بىرلىك، ئىتتىپاقلىق، ئىناقلىق بىلەن بولىدۇ. ھەممە ئادەم يەككە-يەككانە قىلىش ئەسلى ئەمەس. يەنى بەزى ۋاقىت بولۇپ قالسىمۇ، بۇ بىرلىك، ئىتتىپاقلىق ئىسلام دىنىمىزنىڭكى تا نامازدىن تارتىپ پۈتۈن ئىبادەت ئەسلى بىرلىكنىڭ ئۈستىگە قۇرۇلغان. بىرلىكنى ئاساس قىلىدۇ. چۈنكى ھەر نەرسە ۋۇجۇدتا، مەۋجۇدات دۇنياسىدا، مۇشۇ دۇنيادا، مانا تەبىئەت دۇنياسىدا مەۋجۇت بولىمەن دېسە، جەزمەن ئۇ نەرسە ئۆزىنىڭكى نېمىسى بىلەن بىرلىك بولۇشى كېرەك. ئىتتىپاق قىلىش كېرەك، ئاندىن كېيىن ۋۇجۇدقا كېلىدۇ. ئەگەر بىرلىك بولمىسا، پارچىلىنىدۇ، يوقايدۇ. بۇنىڭكى تىپىك مىسالى بىزنىڭكى ئۇيغۇرىمىزنىڭكى ھالىتى. بىزنىڭ ئۇيغۇرىمىز ھالىتى قانداق؟ نېمە ئۈچۈن مۇنداق بولدۇق؟ نېمە ئۈچۈن مۇشۇنداق بولۇپ قالدۇق؟ چۈنكى ھەممە ئادەم مۇشۇنداق دەيمىز، لېكىن ئىتتىپاقسىز بىرلىككە كەلمەيدۇ. ھەممە ئادەمنىڭكى ئاساس بىر مەقسىتى بار. يەنى ئاغزى دەيدۇ، ۋەتەن ئۈچۈن، مىللەت ئۈچۈن خىزمەت قىلىمەن دەپ. بۇ ئاغزى گەپ، لېكىن ئەمەلىيەتتە بۇ ئىش يوق. بولمىغاندىكىن سىزنىڭكى ئەمەلىيىتىڭىز مۇشۇنداق تۇرسا، ئاللا تائالا سىزنىڭكى زاھىر قارىمايدۇ، سىزنىڭ قەلبىڭىزگە قارايدىغان نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئاللا تائالاغا قوبۇل بولغان نەرسە پەقەت قەلب. سىزنىڭكى قەلبىڭىزدە مەن، ۋاي، ئىتتىپاق بولىمەن دەپ، مەن داۋا قىلىمەن دەپ ماڭسىڭىز، قەلبىڭىز ئاياغ قاراپ ماڭسا، بۇ ئىككىسى تەتۈر تاناسىپ بولمامدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن بۇ ئىشچۇ بولمايدىغان گەپ. شۇڭا ھەر قانداق نەرسىنىڭ ۋۇجۇد بولۇشى ئۈچۈن، مەۋجۇت ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن بىرلىك كېرەك. مانا بۇ ھەج پائالىيىتىمىز شۇ. يوقىلىمەن دېسە، پارچىلانسا يوقىلىدۇ. مانا بىزنىڭ تىپىك مىسالىمىز شۇ. مەسىلەن، ئادەتتە بىر ئۆيدە ئەر-ئايال ئۇرۇشۇپ، تالىشىپ، ھەر ئىككىلىسى شۇنداقلا بۆلۈنۈپ، ئاشۇ مەن باشلىق، مەن باشلىق دېگەندىن كېيىن پارچىلىنىدۇ. بۇ مىسال. ئانداق بولغاندىكىن بىزدىكى پارچىلىنىش سەۋەبى شۇ. بۇ يەردە دەيمىز، ھەممىمىز ئىتتىپاق، ئىنپاق. بۇ ئاغزى گەپ. ئەمەلىيەتتە ئىتتىپاق، ئىنپاقنىڭكى، بىرلىكنىڭكى ناھايىتى جىق نېمىلىرى بار. ھەممە ئادەم ئۆزىنىڭ يامان ھەر خىل مەقسەتتە چوپان. ئەمدى بۇ ئادەم ئەمدى شۇ ياكى مانا ھازىرقىدەك يا بىر ئاۋاز چىقىرىدۇ، بىر نەرسە ئاتىدۇ، داپودەك بىر نەرسە. شۇنىڭ بىلەن، ھە، مېڭىپتۇ دەپ، كۈن ئولتۇرۇپ دەپ ھەممە ئادەم شۇ ماڭىدىغان گەپ. ماڭغاندىن كېيىن نورمال ماڭىمىز. بۇ يەردە پوپوزاۋ يۈگۈرۈپ، ئۇ ئويۇن تاماشىدا گۈپۈر-گۈپۈر ئەمەس. نورمال تەكبىر بىلەن، مانا تەھلىل بىلەن، ئىستىغپار بىلەن ماڭىمىز. ماڭغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن مۇزدەلىپە دېگەن بىر جايغىچۇ كېلىمىز. مانا مۇزدەلىپە دېگەن جايغا كېلىمىز. مۇزدەلىپىگە دېگەن جايغا كېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ، ئەگەر ئىمكانىمىز بار، مۇزدەلىپىگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىدىغان ئىشىمىزنىڭ ئۆزى ناماشان بولۇپ كېتىدۇ، ئۆتۈپ كېتىدۇ زادى. خۇپتەن بىلەن كېلىشىمىز، يا ماشىنا يول ئوچۇق بولسا 5 مىنۇتتا، 6 مىنۇتتا، يا 10 نەچچە مىنۇتتا كېلىمىز. يا پىيادە ماڭساق 10-15، يېرىم سائەتتە كېلىپ بولىمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ مۇزدەلىپىگە كەلدۇق، مۇزدەلىپە دەپ ھۇدۇد مانا نېمىسى بار. ئۇنىڭدىن كېيىن ئۇ يەرگە كەلگەندىن كېيىن بىز شۇ كۈننىكى تاڭ ئاتقاندىن كېيىن ئەمدى شەيتانغا تاش ئاتىدىغان ئىش بار. مانا 3 كۈن يا 4 كۈن 70 دانە، 70 نەچچە دانە تاشنى ئەگەر يولىدا ئاشۇ ئالساق يا مۇزدەلىپىگە كەلگەندىن كېيىن ئالساق تەسەكمۇ بولىدۇ. مانا شۇ مېڭىش جەريانىنىڭ ئۆزىدە. شۇڭا بۇ ئادەم ناماشان بولۇپ كېتىپتۇ دەپ ئاشۇ نېمىنى، ئەرپاتتا ماڭغان ۋاقتى ئۆزىدە مۇزدەلىپىگە قاراپ ناماشان يولدا بۇ يەردە ئوقۇشقا بولمايدۇ. پەقەت ناماشاننى ئوقۇيدىغان مەيلى ۋاقتى ئۆتۈپ كەتسىمۇ، ئۇنىڭ ئورنى مۇزدەلىپە. مۇزدەلىپىگە كىرىپ، ئاندىن كېيىن ناماشان بىلەن بىرلىكتە خۇپتەننى جەمئىي قىلىپ، نېمە قىلىدىغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇيدىغان گەپ. مانا مۇزدەلىپىگە كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم خۇپتەن بىلەن ئىمام بىلەن، خۇپتەن بىلەن ناماشان ئوقۇغاندىن كېيىن بىر ئەزان، بىر تەكبىر بىلەن ئوقۇيدۇ. مانا نېمىدە، ئەرپاتتا پېشىن بىلەن ئەسىرنىڭكى ئۆزىنى، بىر ئەزان، ئىككى تەكبىر بىلەن ئوقۇيتتى. مانا مۇزدەلىپىگە كەلگەن ۋاقىت ئۆزىدە، ناماشان بىلەن خۇپتەننىڭ ئۆزى بىر ئەزان، بىر تەكبىر بىلەن ئوقۇيمىز. بۇ يەردە بۇ نامازنىڭ ئۆزىدە سۈننەت ئوقۇشچۇ يوق. بۇ ئادەم ئاندىن كېيىن، ئۇ يەردە يەنە دۇئا ئىستىغپار ئوقۇپ قىلسا بولىدۇ. بۇ ئادەم بۇ يەردە ياتىدۇ. مۇزدەلىپىدە يېتىش كېرەك بىر كېچە. ياتقاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى ياتتى، ياتقاندىن كېيىن ئاندىن كېيىن تاڭ ئاتتىما؟ تاڭ ئاتقاندىن كېيىن، ئاش تاڭ ئېتىش ئامانىملا قاراڭغۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بامدات نامىزىنى ئۇ چاغ نېمە قىلغان گەپ، ئوقۇيدىغان گەپ. ئوقۇيدىغاندىن كېيىن ھەرەمنىڭ، مۇزدەلىپىنىڭ ئىچىدە مەشئەرىل ھارام دەيدىغان بىر يەر بار. بۇ يەردە ھەممە سىزىق نېمە قىلىدۇ. ئەگەر ئىمكان بېرىش ئىمكانىمىز بولسا، مەشئەرىل ھارام دېگەن جاينىڭكى ئۆزىدە بۇ يەردە دۇئا قىلىشىمىز كېرەك. بۇ يەردە تۇرۇپ ئازراق، دۇئا قىلىشىمىز كېرەك. ئەمدى مۇزدەلىپىنىڭ ئىچىدە ۋادى مۇھەسسەر دەپ بىر جاي بار. بۇ يەردە ھەم ئورۇن بار. ئۇ يەردە يېتىپ قېلىشقا ئۇ يەرگىچە بولمايدۇ. ھازىر ھەم ئوقۇلمايدىغان بولۇپ كەتتى ئەمدى. ھازىر ھەم شۇنداق بولسىمۇ ئۇنىڭكى نېمىلىرى بار، جايلىرى بار. ئۇنى ئوقۇپ، مۇنداق نېمە قىلىدىغان. مانا بۇنى قىلىمىز. بۇنى قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ئۇ يەردە ھەممىسى دۇئا قىلىمىز، ئىستىغپار ئېيتىمىز. ئاندىن قاپقاراڭغۇ ۋاقىتتا بامدات ئوقۇپ، دۇئا قىلىپ، ئاندىن كېيىن مىنا تەرەپ قاراپ ماڭىمىز. 70 دانە تاشنى ئېلىپ بولدۇققۇ ئادەمنى. مىنا تەرەپكە قاراپ ماڭىمىز. مانا مىنا تەرەپكە كۈن چىقىشتىن بۇرۇن. كۈن چىقىشتىن بۇرۇن ماڭىمىز. ھەم كۈن چىققاندىن كېيىن بولسىمۇ بولىدۇ. لېكىن كۈن چىقىشتىن بۇرۇن ئاشۇ مۇزدەلىپىدىن مىنا تەرەپكە قاراپ، ماڭىدىغان گەپ. مىنا تەرەپ قاراپ ئۇتتۇرۇپ بارىدىغان ئىشىمىز جەمەرەتۇل ئەقەبە دەپ بىرىنچى چوڭ شەيتانغا تاش ئاتىمىز. يەتتە قاتار. يەتتە قاتار شەيتانغا تاش ئاتىمىز. يەنى ئۇتتۇرۇپ بېرىپ، يەنى جەمەرەتۇل ئەقەبە ھەممىسى تاختايدا ھازىر يېزىقلىق. مانا جەمەرەتۇل كۇبرا، ۋۇستا، سۇغرا دەيدىغان چوڭ شەيتانغا بىرىنچى قېتىم ئاشۇ يەتتە تال شەيتاننى ئاپىرىپ، ئاشۇ يەردە بىرىنچى قېتىم شەيتاننى نېمە قىلىمىز؟ ئۇ يەردە ئاتىمىز. ئەمدى شۇ بەتنى ۋادى دەيدۇ، ھە؟ ئۇ يەردىچۇ ئاتىمىز. ھەر بىر شەيتانغا تاش ئاتقان بىردىن تەكبىر ئېيتىمىز. شەيتانغا تاش ئېتىشنىڭ ئۆزىدە ئاچچىقىم كەپ بۇ ئەمەس. شەرىئىتىمىزدە بۇيرۇلغان ھۆكۈم. شەيتانغا قانداق تاش ئاتىمىز؟ كىچىكرەك تاشنى ئالىمىز. چوڭ ئەمەس، يوغان ئەمەس. مۇشۇ مايا قويساق، مۇشۇ چىگىتچىلىك ياكى ئۇرۇقچىلىق نېمە تاشنى ئالىمىز. ئېلىپ مۇنداقچۇ ئېتىش كېرەك ياكى مۇنداق ئېتىش كېرەك. بۇ يەردە يوغان دەپ، ۋو، ۋو، ئۇنداق. ئۇ قىلغاننىڭ ئۆزى، مەن شەيتانغا قارىتا تاش ئاتتىم دەپ، شەيتاننىڭ قىلىقىنى قىلغان بولىدۇ. شەيتان ئەگەشكەن بولىدۇ. بۇ بەزى ئادەملەر ئۇقماي ئاشاكى، ئاشۇ ئۆزىنىڭ نېمىسى تۇتالماي، بۇ شەيتانىي قىلىق. ئىسلام دىنىمىزدا بۇنى بۇيرۇمىغان. چۈنكى بۇ قىلىقنىڭكى ھەممىسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزى قىلىپ بەرگەن نېمە بۇ؟ ئىش. ھېچقانداق بىر ئادەم بار، ھەج پائالىيىتى. بىزنىڭ دىنىي پائالىيەتنىڭ ئۆزىنى، ناماز بولسۇن، زاكات بولسۇن، ھەج بولسۇن، مەيلى، رامىزان روزا بولسۇن، بۇ كېيىنكى ئۆلىمالىرىمىز دەۋاتقان ئادەملەر ئويدۇرۇپ چىقارغان ئىش ئەمەس. بۇنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ھەج قىلىش كېرەك، كۈچ يەتكەن ئادەم دەپ بۇيرۇغاندىكىن، بۇ ھەج قىلىش جەريانىنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھوقۇقى ئاللا تائالادىن چۈشكەن ۋەھىينىڭ ئۆزىنى ئىنسانلارغا يەتكۈزۈش ۋە يەتكۈزۈش ئارقىلىق ئۆزى قىلىپ بېرىش ئارقىلىق، سۆزى ئارقىلىق بىر يەتكۈزۈش بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەج پائالىيىتى ئۆزى مۇشتاقچۇ قىلغان. مانا قانداق قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپلا، مانا مۇشتاقچۇ ئاتقان. مۇنداق. ھۇدۇق، ھۇدۇق، مۇنداق يوغان تاش، ئاچچىقىم كەتتى دەپ، بۇنداق ئېتىش بۇ شەيتانىي قىلىق. ئاشۇ يەردە شەيتانغا مەن دۈشمەن تۇردى، مەن دۈشمەن مۇشتاق، بىزنى ئازدۇرغان دۈشمەن مۇشتاق بولدى دەپ ئولتۇرۇپ، بۇ ئاچچىقىمىز ئاتقان، بۇ ئىشنىڭ ئۆزى شەيتانغا ئەگەشكەنلىك بولىدۇ. شۇڭا شەيتان نورمال، ھەر بىر شەيتانغا تاش ئاتقان ۋاقىت ئۆزىدە، يوغان ھازىر نېمە قىلىپ قويدۇغۇ ئەمدى، يوغان بىر تۈۋرۈكنى قىلىپ ئاشۇ. ئاشۇ ئاتقاندا شۇنىڭ ئىچىگە چۈشسە بولىدۇ. تەگكۈزسەك ياخشى، ئاشۇ ئاتقىنىمىز ياخشى. شۇنداق ئاتىمىز، ھەر بىرىگە ئالدىرىماي، بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ دۇئا، مانا، تەكبىر ئېيتىپ، مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا، بۇ يەردە شەيتان تاش ئاتىمىز. مۇشۇ شەيتان تاش ئاتقان ۋاقتىمىزدا، شۇنداقلا شۇ بىرىنچى شەيتانغا شۇنداق تاش ئاتتۇقما شۇ كۈننىڭ ئۆزىدە، شۇنداق ئاتقان ھامان پۈتۈن تەكبىر، ھەممىنى توختىتىمىز. بۇ يەردە لەببەيك ئاللاھۇممە لەببەيك ئوقۇپ ماڭىتۇق يەنە. ئاشۇ ھەرەمدىن، ئېھرامدىن باغلاپ. مۇشۇ بىرىنچى قېتىم شەيتانغا تاش ئاتقان ۋاقتى ئۆزىدە، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى شۇ يەردە كېسىمىز. بۇ يەردە تۈگەيدۇ. تەكبىر ئېيتىشنى، لەببەيك ئاللاھۇممە لەببەيكنى ئېيتىش شۇڭا توختايدىغان گەپ. ھە، بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىمىز؟ توختايمىز، توختىمىز. ئۇنىڭدىن كېيىن شەيتانغا تاش ئاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن قۇربانلىق قىلىمىز. ئەگەر خالاپ قالسا ئۇ ئادەم، قۇربانلىق قىلىپ بولغاندىن كېيىن مىنانىڭ ئىچىدە قىلىمىز. بۇ ھەججى قىران ياكى تەمەتتۇ قىلغان ئادەمنىڭكى ئۆزى شۇ. ئاندىن كېيىن شەيتانغا نېمە، قۇربانلىق قىلىپ بولغاندىن كېيىن، ياكى بولمايدۇ ھازىرقىدەك پۇل تۆلىۋاتساق، ئۇ چاغدا قىلىشقا ھاجىتى يوق. ئۇنىڭدىن كېيىن شەيتان تاشلاپ بولغاندىن ئاندىن كېيىن قانداق قىلىمىز؟ يا چېچىمىز قىسقارتىمىز، ياكى چۈشۈرىمىز. لېكىن چۈشۈرۈش ئەپزەل بولغان بولىدۇ. چۈشۈرۈش ئەپزەل بولغاندىن كېيىن، ئەرلەر بولسا چۈشۈرگىنىمىز ياخشى. بولمىسا قىسقارتسا بولىدۇ. ئاياللار ئۆزىنىڭ چېچىنى ئىككىلىك قىسقارتىدۇ، ئۇزۇن تەرىپىنى. شۇنىڭ بىلەن بۇ ئېھرامدىن چىققان بولىدۇ. بۇ ئېھرامدىن چىقىش كىچىك ئېھرامدىن چىقتى دەيمىز. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم شۇ ئېھرامنىڭ ئىچىدە قىسىپ بولمايدىغان بىر مىنۇت ئىشنى دېگەنتۇق. بۇ ئىشنىڭ ھەممىسى دۇرۇس. لېكىن ئەر-ئايال بولۇپ قالغان بولسا، ئەر-ئايال ئىككىسى بىر يەرگە كېلىشنىڭكى ئۆزى دۇرۇسچۇ ئەمەس. كىچىك ئېھرامدىن چىقتى دەپچۇ ئاتىلىدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، بۇ يەردە ئەمدى شەيتانغا تاش ئاتتى، قۇربانلىق قىلىپ بولدى، ئېھرامدىن چىقتى. چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن تاۋاپ ئىپازەت دەيدىغان ھەرەمگە قاراپ ماڭىدۇ بۇ ئادەم. تاۋاپ ئىپازەت، ئىپادەسى قىلىش. تاۋاپ ئىپازەت ھەجنىڭكى رۇكنى. ھەجنىڭكى نېمىسى ئۇ؟ پەرزى. بۇ ئادەم ئەمدى تاۋاپ ئىپازەتمۇ دەيدۇ، تاۋاپ زىيارەتمۇ دەيدۇ. مانا شۇ كۈننىڭكى ئۆزىدە ياكى ئەتىسى ياكى ئەتىدىن كېيىن، ئۈچىنچى كۈننىڭكى ئۆزىدە قىلساقمۇچۇ بولىدۇ. قايسى كۈنى قىلساق، شۇ چاغنىڭ ئۆزىدە تاۋاپ ئىپازەت دەيمىز، يەنى تاۋاپ زىيارەت دەپ ئاتىلىدۇ. بۇ ئادەمنىڭكى ئۆزى، بۇ تاۋاپنىڭكى ئۆزى، بۇ رۇكۇن، ھەجنىڭكى ئۆزى. ھەجنىڭ ئىككى رۇكۇنى بار. بىرسى ئەرەپاتتا تۇرۇش، يەنە بىرسى ئاشۇ، شۇ 10-كۈننىڭ ئۆزىدە بۇ كەبىنىڭ ئۆزى تاۋاپ قىلىش. بۇ بىر رۇكۇن. بۇ رۇكۇن بولغان بولىدۇ. مانا بۇ ئادەم بۇنى تاۋاپ قىلدى ئەمدى يەتتە قاتار. تاۋاپ قىلغاندىن كېيىن، قانداق قىلىدۇ بۇ ئادەم؟ ئەۋە، تاۋاپنىڭكى ئۆزى، بۇ بولغان بولىدۇ. تاۋاپتا بۇ ئادەم يەتتە قېتىم تاۋاپ قىلىدۇ. بۇنىڭدا، يەنى، تاۋاپ قۇدۇمنىڭكى ئۆزىدە ئالدىنقى ئۈچتە رەمنى قىلىدۇ. رەم دەيدۇ، ئەرەبچە پوپوزا. مانا ئۇنداق ئىش يوق. نورمال. ماڭىمىز. بۇنىڭدا سەيمۇ يوق. يەنى تاۋاپ قىلىمىز، تۈگەيدۇ. ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقىنى تاۋاپ قىلىشچۇ يوق. چۈنكى ئۇنى قىلىپ بولغاندىن كېيىن، نېمىنىڭكى ئالدىدا، بۇ ھەج تەمەتتۇ، ھەج قىران قىلغان ئادەمنىڭكى ئۆزى بۇنى قىلىپ بولغاندىن كېيىن ئۇنىڭچۇ يوق. ۋە ئەگەر تاۋاپ قۇدۇمنى قىلمىغان بولسا، تاۋاپ قۇدۇم سۈننەت دېدۇق يا، بۇ ئادەم ئۇتتۇقلا كېلىپلا ئەرپاتقا كېلىپ قېپتۇ. تاۋاپ قۇدۇم قىلغان يوق. ئۇنداق بولغاندا تاۋاپ قۇدۇمنى قىلمىغان بولسا، ئۇ ئادەم ما تاۋاپ زىيارەتتە ئۆزى رەملى ۋە سەيى، يەنى ساپا مەرۋىنىڭ رەملى قىلىدۇ، ئۈچ تاۋاپنىڭ ئۆزىنى، يەنى پوپو نېمىدەك گۈس-گۈس مېڭىپ، ئاندىن كېيىن ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقى بۇ يەردە سەي قىلىدۇ. سەي قىلغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزىگە ھەممە نەرسە، پۈتۈن ئىشلارنىڭ ھەممىسى ما تاۋاپ زىيارەتتىن ھالال بولغان بولىدۇ. ھالال بولغان بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر ئايال مانا بىر يەرگە كەلسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەممىسى دۇرۇس. شۇنىڭ بىلەن بۇ چوڭ ئېھراملىقتىن نېمە قىلدى دەيمىز بۇنى؟ چىقتى دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ ئەمدى. ئەمدى بىزنىڭكى ھازىرقى دەرسىمىز مۇشۇ يەرگىچىلىك بولسۇن. مانا ھەممىمىزنى ئاللا تائالا مانا مۇشۇ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدا كۆرسىتىپ بەرگەن مۇشۇنىڭ بويىچە مانا ھەج قىلغاندەك، مانا مۇشۇنى قىلغاندەك ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ئاللا تائالا ھەممىمىزنى توغرا يول، توغرا ئېتىقاد، پىكىرگە مانا مۇۋەپپەق قىلسۇن. ۋە ئاخىر دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.